جے تائیں ایہا پل ٹپیندی کائنی، زیارت حضور دی وی تھیندی کائنی۔ جیڑھے ویلے بندہ ہیں پل کنوں سدھا ویندے، جݙاں چوت قبر دے کوٹھے وچ آ ویندے، مٹھا محمد اونکوں ٹر تے زیارت کرا ویندے۔ مسلمانو، اڄ ڳالھے لوک آہدن میاں، جیندیں دا جہان اے، موئیں دا مکان اے، جو کجھ کرے بندہ اتھائیں جام تے خان اے۔ خبر کون ڳئے تے موئیں دی خبر کڈھائے۔ حضور فرمیندن، خیال کریں، متاں ڈل سل پیا سمجھیں۔ القبر روضۃ من ریاض الجنۃ۔ او لوگو، مومن دی قبر جنت دے باغیں وچوں باغ اے، خالی کوٹھا نی، وچ ٻلدا چراغ اے۔ حسین ڳیا تاں شودا مر ڳیا تاں ڈل سل بݨ، اوندے کیتے جنت کیا تے دوزخ کیا؟ فرمائے نے، میں محمد دا کلمہ پڑھدی، میݙے ڳالھیں تے اعتبار کریں۔ توں آہدیں ڈل سل بݨ ڳئن، ہݨ کئی شے دی خبر کائنی۔ نہ وے نہ، بھاویں جو انہیں دا روح انہیں دے جسم کنوں مکلا ویندے، اللہ ول روح دا جسم نال کنکشن پا ویندے۔ جیڑھا کجھ جسم نال گزردی پئی ہووے، سرکار فرمیندن روح ݙیہدا کھڑے۔ فرمائے جیڑھے ویلے اینکوں چیندن، جݙاں کھٹے تے سمیندن، پاݨی وہیندن، جݙاں صابݨ گھسیندن، رو تے میت ہوݨی الیندن، ارحمنی یا غسال، او دھواوݨ آلا، یارا میݙے اتے منت لاویں، صابݨ زور دا نہ پیا گھساویں، سکرات دی موت میݙی رڳ رڳ نکھیڑ ڳئی ہے، میݙے اتے رحم فرما۔ سبحان اللہ۔ حضور فرمیندن، الیندا پئے، سݨدے کائنسے۔ جیڑھے ویلے میت کوں دھوا گھدے نے، کفن پوا گھدے نے، سرمہ لا گھدے نے، جݙاں گھوٹ بݨا سڄݨیں وچ ونڄ رکھیندن، حضور فرمیندن، بھاویں 40 لنگی پئی پئے، ساریاں دی سنڄاݨ فرمائی پئے، ݙیہدا پئے، اے میݙا پتر کھڑا روندے، اے میݙا نکھڑیا بھرا کھڑا روندے، اے میݙی دھی کھڑی روندی اے۔ فرمائے نے ساریاں دی سنڄاݨ فرمائی پئے، لیکن ہک آس دل وچ بچائی پئے۔ آہدے اڄ رات میݙا بھرا میکوں ٹکیسے، اڄ میݙی بھیݨ میکوں ونڄݨ نہ ݙیسے، اڄ میݙی گھر والی میکوں رات ٹکیسے۔ پر مسلمانو، جݙاں موت چا گھدیسے، کوئی وی راتیں کائنا ٹکیسے۔ جݙاں میت سنڄ ویسے، رو کے پکریسے، ایہا نگری ملک پرایا ہے، اتھ آسرا رکھݨ اڄایا ہے۔ منڈھوں راہݨ نی ݙیندے کرن روانہ، پیریں اڄ نہ ڳیوسے تاں کل وی سہی، ایہو وطن بیگانہ، کوڑا کوڑ ٹھکانہ، رنگ گل پھل ݙیکھ تے بھل نہ ٻہیں، سدھے راہوں سالکا رل نہ ٻہیں، ہیں جڳ دی جڳ مڳ سمجھ بہانہ۔ حضور فرمیندن، آساں تاں ہانس میکوں ٹکیسن، لیکن جتنی گہرا یار ہوسے۔ آہدا کھڑا ہوسے، میاں 9 دا اعلان ہا، 10 گھنٹے ودن، جلدی کرو تے میݙے مہمان ویندن۔ لیکن مسلمانو، حضور جیڑھے ویلے میت کوں چیندن، چند قدم تک ویندن، میت ہݨی ول رو تے الیندن، آہدے وے میکوں چاوݨ والے، میݙے نال وفا فرماوݨ والے، یارو منت لوا ہے، وفادار مٹھے محمد نال ڳانڈھا ڳنڈھا ہے۔ او دنیا دے دھوکے وچ نہ آواہے۔ سرکار فرمیندن، الیندا ویندے، سݨدے کینسے۔ جݙاں قبر اچ میت کوں رکھیندن، آخری سلھ موڑی والی بند کریندن، میت ہݨی ول رو تے الیندن، آہدے وے مستریا، وے ترکھاݨا، میݙے سڄݨ روندے کھڑن، آخری سلھ وی بند کیتی ویندی، یارا منت لا چا، ول قیامت تئیں نہ ولساں، میکوں نکھڑیا بھرا ݙکھا چا۔ فرمائے الیندا پئے، سݨدے کائنی، جیڑھے ویلے موڑی بند کری ڳئی اے، مٹی ڈھیر ݙیوی ڳئی اے۔ حضور فرمیندن، ہݨ میت کاندھیں دا رواٹ ای سݨدا پئے، انہیں دے جتییں والا چیکاٹ ای سݨدا پئے۔ فرمائے جݙاں انہیں دا رواٹ ای مک ڳیا، جتییں دا چیکاٹ ای مک ڳیا، ہوں ویلے میت ٹھڈا ساہ بھریندے، رو کے اکھیندے، گزر ڳئی گزران، غم دے سانگ رلیوسے، ݙٹھڑوں حال جہان، پلڑے کجھ نہ پیوسے۔ فرمائے میت کوں ہوں ویلے لکھ لکھ وشواس ہوندے، عرب دا ماہی ہوندے پاس ہوندے۔ حضور فرمیندن، او دیوانہ، جیندے نال یاری رکھی ہاوی، سارے کنڈ ولا ڳئے نی۔ جیں تے درود پڑھݨ دی فرصت ہی نہ ملدی ہاوی، اوہے سوہݨے نبی سئیں مدینے کنوں ٹر تے آ ڳئے۔